النار إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. فرحين بما آتاهم الله من فضله ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون. صدیق عکس حسن کمال محمد است. صدیق عکس حسن کمال محمد است. فاروق ظل جاه و جلال محمد است. فاروق ظل جاه و جلال محمد است. عثمان ضیاء شمع جمال محمد است. عثمان ضیاء شمع جمال محمد است. حیدر بہار باغ خصال محمد است. حیدر بہار باغ خصال محمد است. ایمان ما اطاعت خلفاء راشدین. ایمان ما اطاعت خلفاء راشدین. اسلام ما محبت آل محمد است. اسلام ما محبت آل محمد است. بزرگان محترم و برادران عزیز، ہنچو کہ اعلان بیتا، مروچیگیں شپا چہ شمئے خدمتا تاریخ اسلام ءِ چیزے واقعات شمئے خدمتا پیش کنگ مقصود انت اور اے واقعاتانی پیش کنگ ءِ مقصد صرف ہمیش انت کہ تاکہ مسلمانانا وتی شاندار ماضی ءِ علم بہ بی کہ مئے بزرگ اور مئے اسلام ءِ عاشقانی زندگی چہ پیم گوستا اور آئی ءِ بالمقابلہ مئے شمئے زندگی چہ پیم گوزگ۔ آیانی اسلام ءِ گوما محبت، رسول ءِ گوما عشق اور اللہ رب العزت ءِ گوما جذبہ انتہائے محبت، اے چی اندازہ تک آیانا بیتا، آ شما واقعاتانی ذریعہ ءَ معلوم کنتا۔ عزیز محترم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ نبوت ءِ رسگ ءَ رند 23 سال تک فریضہ تبلیغ ادا کو۔ 23 سال تک مخلوق خدایا را خدائے دروازگ ءِ آیگ ءِ دعوت دات اور 23 سال ءِ مدت تبلیغ مزنیں مدتے نہ انت، باز کسانیں مدتے بنسبت گوستگیں نبیانی مدت تبلیغ ءَ۔ آیانا زیادہ وقت رسے، زیادہ ٹیم رسے، زیادہ عمر رسے تبلیغ ءِ واسطہ، اور آیاں کافی محنت کو، کافی تبلیغ حق ادا کو، کافی مردمانا خدائے کشک ءِ آیگ ءِ دعوتش پیش کو، لیکن انچو آیانا کامیابی نصیب نہ بی، انچو کہ 23 سال ءِ مختصر عرصہ ءِ توکا حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءَ را کامیابی نصیب بی۔ 23 سال ءِ توکا 13 سال تو مکہ ءِ توکا بہ تنگی گوستا، بہ تکلیف گوستا، بہ پریشانی گوستا۔ 13 سال وتی براتانی دستا، وتی عزیزانی دستا، وتی دوستانی دستا، وتی ہم وطنانی دستا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را بے انتہا اذیت اور بے انتہا تکلیف رسے۔ پمیشکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مجبور بی کہ وتی عزیزیں وطن مکہ ءَ را یلہ بدنت، ہجرت بکاں اور 300 میل دور مدینہ منورہ ءِ توکا برو اقامت پذیر بی۔ مدینہ منورہ ءِ تہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی زندگی ءِ 10 سال گوازینت۔ اے 10 سالانی توکا اللہ ءِ فضل، فتوحات ءِ سلسلہ پچ بی، دشمنان ءَ شکست رسان بی۔ اور ہشتمی سالا، ہجرت ءِ ہشتمی سالا، خداوند ذوالجلال ءَ اے انعام فرمائینت وتی نبی ءِ سرا کہ ہما مکہ ءِ شہرا چہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گلینگ بیتگا، ہما مکہ ءِ شہر ءِ توکا فاتحانہ اندازہ داخل بیت۔ فرمائنے کہ اذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا۔ اعلان بی خداوند ذوالجلال ءِ طرفا چہ کہ اے نبی محمد صلی اللہ علیہ وسلم، وقتے کہ مکہ فتح بیتی، خدائے نصرت ترا را شامل حال بیتی، گڑا تو دنیا ءِ مردمانا گندے کہ ٹولی ٹولی کاینتیں کلمہ محمدی ءَ وانان کنت۔ یدخلون فی دین اللہ افواجا، فوج فوج، جماعت جماعت، ٹولی ٹولی خدائے دین توکا کائیں شامل بیں۔ اور ہمے ڈولا بھی تمام جزیرۃ العرب مزنیں مزنیں قبیلہ حلقہ بگوش اسلام بوتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے شہرا چی گلینگ بیتگا، مکہ ئیگا، ہمے شہر توکا رسول اللہ سرا غلاظت دور دیگ بیتا، زاہ دیگ بیتا۔ ہمے شہر توکا حضور اکرم صلی اللہ علیہ وسلم آرا بے عزت کنگ بیتا، سنگ باری کنگ بیتا، سنگ جنگ بیتا۔ اور مروچی رسول اللہ صلی اللہ علیہ وسلم بحیثیت یک فاتحی ایگا شانی توکا اتکا، تمام مردم دست چیرا، اگر بلوٹی تو اشان چی وتی بیراں گپت کنت۔ تمام مکہ مردم لرزگا لگتا کہ مرچی ما ایشی دستا کپتگیں، ما اے شخص گوما شری ہچ نہ کتگ۔ ما ایشی گوما نیکی ہچ نہ کتگ۔ اور اگر اے مرچی وتی بیرا مارا چی بگرتی، ایشی را حق است۔ حق است ایشی را کہ اے وتی بیرا را بگری۔ ترسگا اتاں، لرزگا اتاں۔ ہر کسا وتی ذہن توکا یک تصور سزا قائم کتگا۔ آ یکیا گو دلا گو کہ منا اے ڈولا سزا دا، دگریا گو منا اے ڈولا سزا دا، دگریا گو منا اے ڈولا سزا دا۔ لیکن رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ مرچی اگرچہ خدایا منا قدرت داتا، منا طاقت داتگی، اور من گوستگیں ہبر بیال بھی نہ کتگا، منا درو یاد انت۔ 8 سال گوستا، 8 سال کہ استیں ہبر بیال نہ بی۔ اور 13 سال میں ادا گوازینتا شمے توکا، نبوتا چے رند چی چی نہ کتا شما منی گوما۔ لیکن مروچی من شمے گوما ہما معاملہ کنا کہ حضرت یوسف وتی براتانی گوما۔ حضرت یوسف علیہ السلام براتاں بھی حضرت یوسف علیہ السلام گوما شری نہ کو۔ اذیت اش دا، تکلیف اش دا، چات توکا برت دور اش دا، قافلہ والے دستا معمولی قیمت فروخت کتش۔ شری ہچ نہ کتگا براتاں گوں حضرت یوسف علیہ السلام گوما۔ لیکن ای وھدی کہ یوسف علیہ السلام ملک مصر بادشاہ بنت اور برات آئی محتاج بیتا، لوٹتے اگر یوسف علیہ السلام بلوٹتے تو وتی براتاں چی بیری گپتگ۔ نی کہ براتاں پجار کہ ای حضرت یوسف علیہ السلام انت، آ ہم پریشان بیتاں کہ مروچی یوسف علیہ السلام بارے مئے گوما چے معاملہ کنت۔ لیکن حضرت یوسف علیہ السلام فرمائیت کہ لا تثریب علیکم الیوم، مرچی من شمارا ملامت نہ کناں، مرچی من شمارا تکلیف نہ دیاں، مرچی من شمے سرا انتقامی کاروائی نہ کناں، بلکہ من شمارا آزاد یلہ دیاں۔ تو حضور فرمائنی صلی اللہ علیہ وسلم کہ شما ہم منی قوم، منی برات اتاں، اگر شما چیزی غلطی اور نادانی یا چیزی حرکت کتا بیتا، مرچی ما آ درو درگزر کتگاں، شما درو آزاد۔ 8 ہجریہ مکہ فتح بی، 9 ہجریہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آرا دیم داتی حج ادا کنگا مکہ معظمہ۔ اور سن 10 ہجریہ کہ آخری سال رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت پیداگیں حج بیت اللہ ادا کنگا۔ نی کہ حج عرفات میدان ءَ اوشتی ادا کنگا لگی، میدان عرفات ءَ آ روچے کہ رسول اللہ چرے شہرا چہ در اتکگ ات، ہنچو دزی دزی ءَ در اتکگ ات، کسے منا مگندی، کسے منارا تکلیف مداں۔ اور ابو بکر صدیق ءَ را زیری در کئیت روت، سئے روچ ءَ غار ءِ توکا ٹپی۔ مرچی ہما رسول عربی صلی اللہ علیہ وسلم عرفات میدان ءَ اوشتاتا، 1,24,000 بندہ خدا کلمہ وانوکانی جماعت موجود۔ 23 سال محنت ءِ نتیجہ۔ سبحان۔ اور اے چونیں جماعتے، 1,24,000 مردم ءِ جماعت، ہر یکے وتی جاگہ ءَ یک کاملیں شخص۔ ہر یکے وتی جاگہ ءَ دین ءِ آسمان ءِ استار۔ نی ادا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خطبہ دنت، تقریر فرمائنی، وعظ کنت۔ مشہوریں حدیث ءِ توکا، تاریخ ءِ توکا، اے خطبہ ءَ را گوشاں خطبہ حجۃ الوداع۔ پیغمبر ءِ اولی اور آخری حج ہم یکے انت۔ فرمائنیتے کہ مروچی من شمارا چیزے نصیحت کناں، اشانا گوش بدارے۔ ممکن ہے کہ دگہ سالے ءَ پدا مئے گوں شمئے ملاقات مہ بیت۔ فرمائنیتے کہ ممکن ہے کہ دگہ سالے مئے گوں شمئے ملاقات مہ بیت۔ چیزے نصیحت من کناں، شمارا گوش بدارے۔ حضور ءَ یک مزنیں دراجیں وعظے فرمائے۔ اور پدا ہمے روچا، جمعہ روچ ات، ذوالحج 9 تاریخ ات، عرفات میدان ات، اللہ رب العزت ءَ قرآن پاک ءِ آخری آیت نازل فرمائے۔ فرمائے کہ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ فرمائے کہ الیوم اکملت لکم دینکم، اے مسلماناں، مرچی من شمئے واسطہ شمئے دین ءَ را کامل کتا، شمئے دین مکمل بیتا۔ واتممت علیکم نعمتی، اور من شمئے سرا وتی نعمتانی اتمام فرمائیں، نعمت من درو تمام کتاں، ہرچی کہ منا دئیگی من شمارا دات۔ ورضیت لکم الاسلام دینا، اور من شمئے واسطہ اسلام ءَ را بحیثیت دین کہ ہستیں من پسند کتا۔ اے ہما دین ہے کہ اشی مقابلہ ءَ دگہ دینانا دین گوشگ غلط ہے۔ فرمائنی تی دگہ جاگہ فرمائنی، ان الدین عند اللہ الاسلام، ان الدین عند اللہ الاسلام۔ دین کہ ہستیں اللہ ءِ گورا یکی اسلام ہے، اے دگہ دین دین نہ۔ فرمائنی تی، ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منه وهو فی الآخرة من الخاسرین۔ ومن یبتغ غیر الاسلام دینا، ہر شخصے کہ اسلام ءَ چہ بغیر دگہ دینی ءَ را انتخاب بکاں، دگہ دینی ءِ سرا عمل بکاں، دگہ دینی وتی واسطہ پسند بکاں، شوہاز بکاں، فلن یقبل منه، پس ہرگز ہرگز آ دین قیامت روچا قبول کنگ نہ بیت۔ وهو فی الآخرة من الخاسرین، اور آ شخص قیامت روچا نقصان کارانی توکا، زیان کارانی توکا، خسارہ۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ چمانی ارس رچگا لگے۔ غم زدہ، فکر مند بی، چہ غما چی ارس رچگا لگے۔ گوریگاں گوشت، اے حضرت ابوبکر، مرچی وہ خوشی ءِ روچے، مرچی خوش بئیگ ءِ روچے کہ مرچی خدایا مئے دین ءَ را کامل کتا، دین کمال ءِ اعلان بیتا، مرچی مئے دین کامل اور مکمل بیتا، مارا خوش بئیگ لوٹی اور تو گریوگا ئے۔ تئی گریوگ ءِ سبب چی؟ گوشی، منارا منی حالا یلو دیتا، شما خوشی بکن، شما خوشی بمنائینے، لیکن منارا منی حال سرا یلو بدیتا۔ گوشی، نا، آخر مارا بھی بگوش۔ گوشی، شما خوش ئے کہ مئے دین کامل بیتا اور منارا اے فکرے کہ مئے نبی نی چہ ما جدا بیتا۔ نبی ءِ جدائی ءِ سوالی پیدا نہ بی۔ چطور سوال پیدا نہ بی؟ شما چہ اللہ چی گوشت؟ نبی چکارے واسطہ دیم داتا؟ اللہ رسول اللہ چکارے واسطہ دیم داتا؟ اسلام ءِ دین ءِ آرگ اور شنگ کنگ ءِ واسطہ۔ مرچی خدایا اعلان فرمائیت کہ اسلام ءِ دین ما مکمل۔ نبی ءِ کار خلاص۔ ہما کار ءِ واسطہ کہ نبی دیم دیگ بیتا، کار ختم بیتا، نی کہ کار ختم بیتا، گڑا نبی آرا واپس لوٹائیں۔ نبی آرا کار کہ ختم بیتا، بس ختم، نی تو بیا منی گورا، نی تو کہ دنیا ءِ کار ختم کتا، نی نبی آرا اللہ واپس وتی گورا بارتے۔ من جدائی ءِ فکر، فکر محمد ءِ جدائی ءَ چی منی چماں چی ارس رچ۔ یقیناً حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ءِ دماغ خدایا یک روشنیں دماغے کتا، آئی ءِ دید سک دور شتہ بیتا اور چیزے کہ آئی ءَ سوچتگ ءَ صحیح سوچتگ اور ہما ڈول ءَ بیتا۔ خیال بکن، ذوالحج ءِ 9 تاریخ ءَ اے آیت نازل بیتا۔ ذوالحج ءِ 9 تاریخ ءَ، 10 ہجری ءَ۔ ذوالحج ءِ 20 روچ گوستاں، محرم شروع۔ 20 روچ ءَ رند نوکیں سال محرم، سن 11 ہجری۔ محرم گوست، حضور اکرم صلی اللہ علیہ وسلم کمے بیمار بوت۔ صفر ماہ کمکے واجہ ءَ را صحت و تندرستی رسے اور اخیرا بدن ءَ چرو مرو۔ ربیع الاول، ربیع الاول ءِ توکا رسول اللہ سخت بیمار بوت۔ خدا ءِ شان ءَ بچار، ربیع الاول خوشی ءِ بھی ماہ اِنت، غم ءِ بھی ماہ اِنت۔ ربیع الاول اے واسطہ خوشی ءِ ماہ اِنت کہ ربیع الاول ءَ مئے نبی پیدا بیت۔ اور غم ءِ ماہ اِنت اے ڈولا کہ ہمے ماہ ءِ توکا ربیع الاول ءَ رسول اللہ دنیا یلہ دات۔ آمد رسول بھی در ماہ ربیع الاول، اور رفتن رسول ہی بھی در ماہ ربیع الاول۔ آ ہم 12 تاریخ، اے ہم 12 تاریخ۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقتی کہ آخری ایام توکا وتیگا سخت لاچار بی، حکم دنتے کہ ابوبکر صدیق ءَ را بگوش کہ منی محراب ءَ بوشت نماز بوانیں۔ عملاً گویا پیش دارگیں وتی عملی، عملاً پیش دارگیں واجہ کہ منی محراب ءَ منا چہ رند سنبھالوک ابوبکر بی۔ لیکن بی بی عائشہ فرمائنیتے کہ من گو واجہ ابوبکر ءَ را مہ فرما کہ ابوبکر یک ضعیفیں مردمے، برداشت کت نہ کن۔ عمر فاروق ءَ را حکم بدے کہ نماز بنتے کہ آئی دل مضبوط بی۔ لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم بار بار ہوش آت، گوشتی، من شمارا گوشاں ابو بکر ءَ را حکم بدے تا، ہمائی ءَ را بروئے منی پیغام ءَ برسینے کہ برو نماز بہ۔ آخر تعمیل حکم کو صدیق اکبر رضی اللہ تعالی عنہ ءَ نماز وانی۔ آخر تک نماز وانینوک صدیق اکبر، تانکہ ہما نازکیں وقت کہ ہر انسان سرا آ وقت کہ، اے وقت ہما وقت ایں کہ اے شاہ سرا بھی کئے، گدائے سرا بھی کئے، امیر سرا بھی کئے، غریب سرا بھی کئے، امت سرا بھی کئے، نبی سرا بھی کئے۔ اے ہما وقت۔ چنانچہ اے وقت جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا بھی ات۔ تفصیل توکا من نرواں، لیکن انچو بسمجھے کہ اے وھدی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیشانی ہیدا شروع کنت، ہید سر کنتیں واجہ ءَ، سردیں آپ ءَ دست ءَ گلاس ءَ مان، پیشانی ءَ را لگاچی وتیگا اور فرمائے، موت ءَ را مزنیں بیہوشی گونے، موت ءَ را مزنیں تلخی گونے۔ پدا لنٹ سرگا لگتا، فرمائے کہ رب خفف علی امتی، رب خفف علی امتی، رب خفف علی امتی، رب خفف علی امتی۔ اے منی اللہ، دنیا ءَ چہ روح جدا کنگ و برگ باز سخت سکرات۔ من و ہر پیما برداشت کناں، بلے منی امت سکرات آسان۔ امت ضعیف اور نزوریں، اے شدت جان کنی آرا برداشت کت نہ کنت۔ عزیزان محترم، وتی فکر نہیں، فکر امتانی۔ ہر لمحہ زندگی توکا واجہ فکر مئے گشمے سرا۔ حضور وصال بی، صدیق اکبر ءَ را حال رسے۔ وصال محمد صلی اللہ علیہ وسلم ہنچو بسم کہ دنیا تہار۔ آ روچی کہ واجہ دنیا ءِ توکا آتکگ ات، تمام دنیا روشن بیتگ ات۔ کہ واجہ ءَ دنیا یلہ دات، تمام دنیا تہار۔ بی بی فاطمہ ارس رچگایاں۔ فرمائنی تی، صبت علی مصائب لو انها، صبت علی مصائب لو انها صبت علی الایام صرن لیالیا۔ فرمائنی تے کہ مرچی فاطمہ ءِ سرا ہنچیں مزنیں مزنیں مصیبتانی کوہ پرشتگ انت کہ اگر اے مصیبت نیم روچ ءِ روشنیں روچ ءِ سرا بکپتینے تاں روچ بھی شپ بیتگ۔ صبت علی مصائب لو انها، صبت علی مصائب لو انها صبت علی الایام صرن لیالیا۔ ماذا علی من شم تربۃ احمد، ماذا علی من شم تربۃ احمد ان لم یشم مدی الزمان غوالیا۔ مرچی منی ابا جان ءِ قبر ءِ خاک ءَ کدی ابرے بو بچنیتی، آئی ءَ را تمامی زندگی ءِ توکا وشیں بو ءِ ضرورت نہ بیت۔ آئی ءَ تمامیں زندگی ءِ توکا ضرورت نہیں کہ خوشبو آرا بو بچنی، وقتے کہ تربت مصطفیٰ ءِ خاک آئی ءَ بو چتا۔ ماذا علی من شم تربۃ احمد، ماذا علی من شم تربۃ احمد ان لم یشم مدی الزمان غوالیا۔ عائشہ صدیقہ جدا ارس رچگا۔ نشتگایاں۔ فرمائنی کہ یا من خرج الدنيا ولم يشبع بطنه من خبز الشعير، يا من آثر الحصير على السرير، يا من آثر الحصير على السرير۔ گوشی، اے ہما واجہ انت، ایشی ءَ زندگانی ءِ روچ پورا کتا اور ایشی شت چہ دنیا ءَ چادرے چنڈت، لیکن ما آئی ءِ لوگ ءِ بانک بیتگوں، منا حال معلوم ایں۔ اے واجہ ءِ شکم مبارک ءِ توکا جو ءِ نگن بھی ہمینچو نہ شتا کہ سیر بی۔ ہمینچو جو ءِ نان بھی ایشی ءَ نصیب نہ بیتا، نہ وارتگے کہ لاپ سیر بہ بی، آ بھی شدیگ بیتا۔ جو ءِ نگن۔ اور اے ہما واجہ ایں کہ سجہیں زندگی ایشی ءِ گوستا زمین ءِ سرا، زبریں تگردانی سرا وقتی گوستا، کدی تحت ءِ سرا نہ وپتہ بیتا۔ اے واجہ قصداً وتی زندگی ہمے پیما گوازینت۔ عزیزان محترم، صحابہ ءِ حالت ءَ را تو نی برو بچار، مدینہ گوشے زانہ تہار، مردماں چیزے گار کتا۔ یک جنیں آدمی ءَ حال رسے کہ محمد رسول اللہ چرے جہانا چہ رخصت بیتا۔ اے جنیں آدم ءَ ہمینچو صدمہ رسے کہ دل لیٹت، سر لیٹت کپت اور روح در۔ حضرت عثمان غنی ءِ پیمیں مردمی ءَ را حال رسے، ای و بیچارگ ءَ گوشے زانہ فالج ءَ ہشک بی، دار ءِ پیما نشتگا، پاد اتکے نہ۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ءِ پیمیں جوان مردی ءَ را، دلیری ءَ را وقتی ای حال رسے، آ گنوک ہوش شت، دیوانہ بی۔ زہم کشتے کہ کسے گوشی محمد وفات بیتا، ما آئی ءَ دو کپ کناں دور دے۔ گنوک۔ غرض کہ تمام مدینہ ءِ باشندیانی توکا یک قسم فکر و الم طاری بیتگ ات۔ اور بلال حبشی کہ عاشق رسول ات صلی اللہ علیہ وسلم، آئی حالت و چارگ نہ بیت۔ مسیت ءِ در و دیوارانی گوما لچینی وتارا، نی ما اے مسیت ءِ توکا نی ما واجہ ءَ پدا نہ گنداں کہ بئیت۔ غرض صدیق اکبر رضی اللہ تعالی عنہ ءَ حال رسے، ات لوگا شت۔ چادر مبارک لیٹینت واجہ ءِ چہرہ انورا چی، ارس رچگا لگتا، بوسہ داتے، چادر پدا بند کو، در ڈنا۔ حضرت عمر ءَ را سمجھائینتی کہ خاموش بہ بے۔ حضرت عمر سمجھائینگی پیما نہیں۔ منبر ءِ سرا اوشتات، مردمے جمع کتاں اور فرمائینتے، او مردماں، اللہ رب العزت ای موت ہر کسی سرا کاری، مئے و شمئے رسول ءِ سرا بھی ای موت اتکا۔ اگر شما محمد ءِ عبادت کتا بیتا تو محمد وفات بیتا، اگر شما خدا ءِ عبادت کتا تو خدا زندگی شر موت نہیں۔ مردمانا سنبھالی، دلاسا دنت، دماغ درستانی صحیح بی۔ رندا حضرت عمر بھی ہوشا کئیت و ابوبکر ءِ دستان بوسا دنت کہ مرچی تو اگر مبیتینے تے من عمر بھی تباہ بیتی۔ اے مقام حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ درستاں چہ پیسر عمر فاروق رضی اللہ تعالی عنہ حضرت ابوبکر صدیق ءِ دست ءَ بیعت کنتیں کہ من ترا چہ لائق تریں مردم نہ گنداں کہ جانشین مصطفیٰ بیت۔ اور یقیناً اگر شما ہما حدیثان گوش بدارے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت ابوبکر صدیق شان گوشتگا، تو شما وت سمجھتا اے چیزا را کہ اے منصب لائق صدیق اکبر ذات۔ یک برے بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائنی کہ حضور منی کشا لیٹتا، برزا آسمان، سہار ماہ وجہ چی آسمان سیاہیں، لیکن آئی توکا استار درو ظاہر۔ پرچا کہ ماہ کہ شپ کہ تہار ماہ بیتیں، گڑا کسانیں کسانیں استار بھی گندگ کاینتیں اور کسانیں کسانیں استار بھی ظاہر بینت۔ چنانچہ عزیزان محترم، بی بی عائشہ صدیقہ فرمائنیتیں کہ من جست کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ای آسمان استارانا میں حساب کنگا، حساب نہ بنت۔ تو حضور فرمائنیتیں کہ استار آسمان کدی حساب با؟ خدای مخلوق، بلائیں آسمان پر، مور و مدگ پیمے، تو اش حساب کت کن؟ گوشی ہو، واقعی حساب نہ باں۔ بلے واجہ دگہ ہبرے۔ گوشی چی؟ منی دل توکا یک خیالے پیدا بیتا کہ آیا تئی صحابیانی توکا ہنچیں مردم ہستیں کہ آئی نیکی قد استارانی قد بہ بنت؟ آئی نیکی ہمینچو بہ بنت کہ چو استارانی پیما بے حساب بہ بنت؟ تو حضور اکرم صلی اللہ علیہ وسلم جواب دا کہ ہو، الحمدللہ، منی صحابیانی توکا ہنچیں مردم ہستیں کہ آئی نیکی استارانی قد۔ بی بی فرمائنیتیں کہ من گڑا جست کو کہ واجہ گڑا آ خوش نصیب کئے؟ آ خوش نصیبیں انسان کئے کہ آئی نام اعمال توکا نیکی استارانی قد با؟ تو حضور انور صلی اللہ علیہ وسلم جواب دات کہ آ حضرت عمر رضی اللہ تعالی عنہ، حضرت عمر منی صحابیانی توکا کہ آئی نیکی ای استارانی قد۔ بی بی فرمائنی کہ منی دل خواہش ہمیش ات کہ واجہ منی پتے نام بگتینیتی کہ ابوبکر نیکی ہمینچکا۔ من چارا منی پتے و نام گرگ نہ بی، حضرت عمر نام گرگ بی، نی من بے توار ہمیسا ہمیسا گو کہ گڑا منی پت ابوبکر نیکی چینچکا۔ بی بی فرمائنی کہ منی خیال نی ہمیش ات کہ واجہ ہمیں جواب دنتی کہ تئی پتے نیکی ایشی نیم بیا یا دوبار بیا یا سیکی بیا۔ پرچہ اے و برتا ابوبکر سے، حضرت عمر فاروق برتا۔ نی منی پتے زنا نیمی چارکی ہنچی بیا۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم بچکندگا لگے اور فرمائنتی کہ تئی پتے نیکی، فرمائنتی کہ تئی پتے تو صرف یک شپی نیکی۔ سبحان اللہ۔ ہما یکیں شپ کہ آئیا منی گوما غار ثور توکا گوازینتا، ہما یکیں شپ نیکی یہ استارا چی بھی گوستگ۔ اب باقی زندگی ء بل ابوبکر صدیق ء گا۔ سبحان اللہ۔ عزیزان محترم، اندازہ بکنے ما و شما کہ مقام صدیق چقدر بلند ہے۔ چنانچہ دگہ یک حدیثی توکا حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ بیان کنتے، فرمائنتے کہ ما حضور اکرم صلی اللہ علیہ وسلم گورا نندوک اتوں اور حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ بھی اودا نندوک ات۔ وعلیہ عباءۃ، اور آئیارا یک عبائے گورایا حضرت ابوبکر صدیق۔